السلام علیکم دوستو، اڄ دی ویڈیو شروع کریندے سے تے اڄ تہاکوں ݙکھیندے سے اساں کریش دا ماحول کہ کریش دے اتے مزدور کیویں کم کریندن اور کیا انہیں کوں مشکلات ہوندی ہے تے کیا انہیں کوں مسئلے مسائل پیش آندن۔ او ماحول تہاکوں ڄل کے ݙکھیندے سے کہ او کتنا سٹینڈ ترٹی پئی ہے، سٹینڈ تے لا۔ موٹر سائیکل دی سٹینڈ ترٹ ڳئی ہے۔ ماسٹر ارشاد، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ خوش ہو؟ سٹینڈ ساکوں ویلڈ کروا ݙے اپݨے توں ہندے کرے۔ ٹھیک ہے جی؟ ٹھیک کیوں نہ ویسی، پہلے صحیح نہ کھڑی ہئی۔ آئی آ ویلڈ کروا ݙے۔ ادا ڈھٹھوں اڄ موٹر سائیکل کنے سٹینڈ ہی ترٹ پئی ہے۔ تے تھوڑا جیہا بچا تھی ڳیا ہے، ہیڈ لائٹ تھوڑا جیہا ادھر ادھر تھئی ہے تے ٻیا فٹ ہے، بالکل خیر خیریت ہے الحمدللہ۔ تے ہݨ ڄل کے تہاکوں کریش تے ݙکھیندے سے کہ مزدور کیویں کم کریندن اور کتنا مشکلات ہوندی اور کتنا انہیں دی عمراں ہوندی ہے، کیا انہیں دے حالات ہوندن، کیڑھے حالات کنے او تنگ تھی کے آ کے کم کریندن۔ السلام علیکم، کریش دے سی سینئر منشی تے جونیئر منشی، نائٹ منشی، ڈے منشی، ݙینہہ کوں کیا آہدن؟ ݙینہہ کوں کیا آہدن؟ ڈے والا منشی، اے نائٹ والا منشی۔ ہاں، ہک نائٹ تے چلدے، ٻیا ڈے تے چلدے۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، اللہ خیر ہے۔ اچھا، اڄ اے جو سی نائٹ والے زیادہ ہوندی ہے۔ جی ہاں، جی ہاں، صحیح۔ اچھا، ساکوں اے ݙسیسو کہ کم کاروبار کیا سسٹم ہے، روزگار کیویں؟ روزگار غفار بھائی ݙوجھا تریجھا مہینہ کم دا گزارا ہے الحمدللہ۔ مزدوراں دا وی چنڳا نظام بݨدا پیا، لیکن مہنگائی وی زیادہ ہے، لیکن کاروبار ہݨ ݙوجھا تریجھا مہینہ ٻہوں اچھا چلدا پیا۔ چلو ڄل کے ہݨ اڳوں وزٹ کریندے سے۔ اڳوں وزٹ کر لیندے، ݙیکھ لیندے ہیں جناب۔ ہاں۔ ہاں وے، تیݙا ودے توں منشی وی۔ استاد۔ مہربانی۔ ہاں، ٹالپور۔ اے دا خراب تھی پئی ہے، کوئی پٹا شٹا ایہو تھیا پئے، جوان بݨیندے پئن، ایں کریش کوں بند کیتی پئن۔ تے تساں ݙیہدے پئے سو اے ماحول کوں۔ اے بالکل انہاں اݙا ہے، او کوٹھی ہی سی، سچے مچے نا۔ اے مین جا اے ہے، جتھوں اے مین پتھر اندن وݙا او۔ اے ݙیہدے پئے سو، اے پتھر۔ اے وݙے پتھر ولا چھوٹے چھوٹے پتھر تھی ویندن۔ اے ایندے ویل ہن چلݨ والے۔ تے ایندا پھیدا پھودی ہے۔ ایندا بند ہے تہاکوں اتے چڑھا کے جو لکھے نا، اے وٹیاں دے نال ایویں، اے وٹے ایویں ویندن پئے۔ ہیں؟ استاد جی چلیندے پیو؟ کوئی نہیں۔ میں لاہاں میں نہ تلے۔ ڈرامہ کݙݨ پئے بݨیندے؟ ڈرامہ سویرے بݨیندے پیوں، ویڈیو اچ اندر نہیں، ڈرامہ کیویں بݨاؤں؟ سویرے سبائیں۔ چلیندے پئن ݙیکھوں۔ اے جون سوئچ دٻݨ ڳیا ودے، ݙیکھا ہے دھوڑے ہی دھوڑا ہوسن۔ او چل ڳئی ہے۔ لوڈ تھیندی پئی ہے، پتہ نہیں کت دی ہے۔ اے دوستو، جیڑھا مٹیریل ویندا پئے نا، تلو ایندے ایویں اوں کنویئر دے وچوں اتھاں لوڈ تھیندی پئی ہے، اے لوڈنگ کریندا پئے۔ اے ݙیہدے پاسوں اے اتھوں کلو ایویں۔ کیا کیتی پئی داؤ؟ ٹھیک ہی، خیر ہے، خوشی؟ ٹٹی سݨا، کم کار کیویں ہن؟ نہ، مزدوری چوکھا ہفتہ بݨ ویندی ہے؟ نہ بھائی، ولا اے اتھاں دھوڑ، مٹی، اے چیزاں۔ نہ پچھ، خوار ہے۔ کم ٻیا مزدوری ایندے کنے بہتر جیڑھا۔ اے علاقے دے وچ ہے، نال ہے۔ ہک بندہ چلو ذلیل تھیندے، چلو گھر والے کوئی تے سکھے تھیندن۔ گزارا تے تھی ویندے، ٻیا ہݨ نہ ہووݨ کبھی ٹھیک ہے۔ ہیں؟ اتے جانا پئی کو۔ اے بݨاوݨ جوڑݨ سارا مزدوریں دا حساب وچ ہونا ہے۔ ہوں، مزدوری وچ۔ ہاں، خیال کر متاں اے لوہے وے نا۔ سائیڈ تے، سائیڈ تے۔ کیا ہے، تروڑی پئی ہے؟ اے ہے دوستو مزدوری، کتنا ہی مزدور کرشن ہے اتے ٹینشن، حالانکہ لوہار والا کم وی، ویلڈنگ والا کم وی، سارا دا سارا کم مزدوراں دے ذمے ہوندا ہے۔ صرف کریش کوں چلاوݨ یا لوڈ کرݨ نہیں، ایندی مشینری، ایندی کھنی ونی ٹوٹل۔ نکل آویں بھائی، ٹھیک ہے۔